ڇا هن نکل ڇا ٿيو پهچائي مال. رکڻ ته ڏيو. اوڏي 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 منهنجي مٿان ڇو ٿو ڦٽي ڪرين. توهان سيٺ وچ ۾ ويٺا آهيو ايڏو. وچ ۾ هي چشما ڇا جا پايا آهن دڪان تي. ٻاهر اس ڪيڏي آهي پاڻ ته ويٺا آهيو ڪولڊ ڊرنڪن سان گڏ. اي يار ڪنهن کي پاليو آ اسان. ها هي هيڏي رک هيڏي رک هيڏي رک ڀائي هي هيڏي رک من هيڏي رک نه. ڇا ٿو ڪرين. جڳهه ئي ڪونهي ڪاڏي پنهنجي مغز تي رکان. اري يار هن کي رک نه ڀائي ٺاهيو آ نه ڇا لاء ٺاهيو آ اهو. الائي ڪهڙا ڪهڙا ماڻهو مٿي ۾ پيا آهن اسان جي. هي بل اڃا تائين نه ڏنا اٿئون يار هي به پيمينٽ ويل آ هن جي به پيمينٽ ويل آ. اري هل نيلي ڇا حال آ؟ اري يار. اري ڀائو ڪهڙو حال آ؟ اچو ويهو ويهو. هٿ ڇا جا ٿو ملائينس اهي ڇا آهي ڀائي ڇو آيو آن صبح صبح سان. مٽ اري هڪ ڪم ڪر ٻه جيرا ڪڍيس ٻه کاري سوڊا ۽ ٻه پاڻي جا باڪس ڪڍ. ڇا ڪڍيس ڀائي ڇا ڪڍيس پئسا ڏي پهريون. ٻه منٽ بيهه تون وڃ ڪڍ ڪڍ وڃ وڃ. ڇا ڀائي جهونا پئسا ڏي پهريون ڇا ڪڍيس. اري ڏنامئي ٿو منگل ڏينهن ڪهڙا پئسا ڏين اڃا. ڪاٿي ڏنا ٿي ڀائي منگل ڏينهن ڪاڏي ڊسمبر جنوري جا پئسا ڏنا ٿي فيبروري مارچ جا ڪير ڏيندو. راجا دڪان تي گراهڪ بيٺو آهي ايسڊٽي جي تڪليف اٿس هن کي پاڻي نه ڏيندومانس سوڊا نه ڏيندومانس ته مٿي هلي ويندو. مٿي تان مٿي مون کي پهچائيندؤ گراهڪ کان ڪيش وٺو ٿا نه اسان کي ڏيو نٿا. سمجهندو ڪر مال ڪڍڻ ڏي پوء ڳالهايون ٿا اسان. پون فروٽيون پيئين ٿو پئسا لڳندي ان جا. اري يار ٻه ڍڪ ته پيتا آهن يار. ٻه ڍڪ پيتا ٿي معنيٰ تنهنجو جوٺو هاڻي گراهڪ هيڏي آهيان. اري يار هاڻي ڪيئن يار نه کپي تنهنجي فروٽي. پئسا ته لڳي چڪي هن جا. هاڻي ڪيئن يار هڪ فروٽي لاء ايڏو رو رو ٿو ڪرين الائي ڪيئن ڌنڌو ڪندؤ. ڏيوس ڀائو ڏيوس ها پئسا ڏيوس تنهنجو غصو اسان جي مٿان ٿو ڪڍي. تون فروٽي پي يار پنهنجي. تون پئسا ڏي پنهنجا. ڀائو ٿمس اپ اٿو يا کليل؟ ها اٿو نه ڪهڙي کپيو؟ ڪهڙي معنيٰ ٿمس اپ کپي نه ڪهڙي معنيٰ ڇا؟ اڙي ڪهڙي کپيو اڌ ليٽر ئي ليٽر ئي ڊم ٽانڪي ڇا کپيو؟ ڊم به ايندو آ ڀائو؟ اڙي يار توهان کي ڪنهن موڪليو آ ڇڏيو آ منهنجي مٿان. ڏيو ڀلا ڏيو ٻه اڌ ليٽر ڏيو. ڀائو مان ڇا ٿو چوان هڪڙو نيمبوز به آيو ته مست ڪارٽون اهو به وجهانو مزو ها وجهي وجهي وجهي. توکي جام تڪڙ لڳي آ وجهانو. اري. چشمو لاهي پهريون دادا نڪوڙ هتان. سڀ ۾ تڪليف اٿس. اري اهو ڪلر نه وجهيس يار اهو ڪلر نه وجهيس. ٻڌ کڻي وڃڻ مان اونئن ئي نه ڏيندومين. اري ڇو ٿو مٿو کائين. مٿو مان ٿو کان من پئسا ڏي نه يار. گهڻا پئسا ڏجا 3-4 هزار ٿي نه گهڻا ٿي. 3-4 هزار ڇا جا آهن ڀائي 12 هزار کان مٿي بل پيو آ. اري يار. ڪم ڪري پڪڙ رک. هي ڇا 100 رپيا ڇا ٿو ڏين. خبر اٿي گهڻا ٿي. ٻه بوتلون. خبر اٿي گهڻا ٿي. اڙي ٻه بوتلون. ها منهنجا مالڪ ٻڌيو منهنجا مالڪ هڪ مهل جادوگر نه آهيان مان سڀني کي ڏسندم. ٿيو ڀائو ٿيو. ٿيو هل ٺيڪ آ. مان وڃڻ ئي نه ڏيندومين. اري ڏنا مين تو 100 رپيا. ائين نه ڪر يار. اري اچون ٿا اچون ٿا پوء اچون ٿا ڪيون ٿا يار اچون ٿا. نه ڪر نه سمجهه ڳالهه. هلو ڀائو ٻيو ڪجهه کپي ته ٻڌايو. نه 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 هلو ملون ٿا. اچ تون هاڻي خالي ايندين نه دڪان تي وري تيان ناس ٿين هنن جي. ڀائو ڪجهه به چئو ماڻهو مست هو. ماڻهو مست مست ماڻهو مست. ڇا ٿيو؟ پئسا پئسا اٿس ان کان. ٺيڪ آ. هلو جئي جهوليلال ڇا حال آ سڀني جو ويڊيو وڻيو ته لائيڪ ۽ شيئر ڪري ڇڏيو الهاس نگر ۾ اگر توهان کي هول سيل ۾ ڪولڊ ڊرنڪ پاڻي سوڊا ڪجهه به کپيو ته جگديش ڪولڊ ڊرنڪس کي ضرور ڪانٽيڪٽ ڪيو ڇا ريٽ اٿو ڇا ڪوالٽي اٿو نمبر ڏنل اٿو ضرور ڪانٽيڪٽ ڪيو مان ملان ٿو نيڪسٽ ويڊيو ۾ تيستائين باء باء ٽيڪ ڪيئر. ڀائو اهي رکڻ ته ڏيو. اڙي اوڙي اوڙي منهنجي مٿان ڇو ٿو ڦٽي ڪرين. توهان سيٺ وچ ۾ ويٺا آهيو ايڏو. وچ ۾ هي چشما ڇا جا پايا آهن دڪان تي. ٻاهر اس ڪي. اڙي يار تون گاڙيون نه ڏي ڪوئي ڪوئي. اري ڀائو ڪهڙو حال آ اچو. هٿ ڇا ڇا ٿو ملائيس ڇا ڇا هٿ ٿو ملائيس. اري اري هتان ئي شارٽ. کيلي پيو ته پاڳل آهين. ٻه بوتلون. کيلو.